هي ڪهڙي جنس آ؟ آهي نه ڦڙيون. اڙي هي ته مانڌاڻي ۽ مامي اترادي جو پٽ آ، و مٺو ئي جا. ها ادا ڀورل، مان مٺو آهيان. ڪنهن سائين؟ بابي سان آيو آهيان، بابي سان. مامو اترادي آيو آ، ان جي لاء ماني به تيار ڪرڻي آ. ها سائين، موڀي مامو ٿي، انهي جي خدمت ڪيئن نه ڪندينء؟ هاڻي ڳالهه ٻڌ، اڄوڪي ماني کارائي نه پي پٽن کي ته موٽرا هن گهر ۾ رهڻ ڪونه ڏيندوسانء. ڪو نه ٿو رهي تنهنجي گهر ۾، ٻه گرهه ماني جا کائي هليو ويندو. باقي مٺو هتي رهندو. هي اسان جو گهر آ، ڪو پنچر جو دڪان نه آهي جو هر پنچر ٿيل گاڏي اسان جي در تي ٿي بيهي. اڙي جي ادو نورل آيو نه، هن مٺوء کي ڏسندو نه، هي کنڀ ۾ پٽي ۽ گيرو ڪري آسمان ڏي اڇلائي ڇڏيندس. ها ته پوء ٺيڪ آ، ان کي ابتي ۽ ستي گهر موڪلينداسين. ڀلائي به انهي ۾ اٿو سڀني جي. ائين ايڪڙ ٻيڪڙ ڀلي پيو چڪر ڏئي، پر ڪڏهن به ادي نورل جي ٻوٿ تي نه چڙهي. مٺو، توکي ته خبر آ نه ته مامو اتراديء سان پنهنجو پاڻ ۾ ٺهون ئي ڪونه، پراڻيون دشمنيون هن. ها ٺيڪ آ، ٺيڪ آ، مان سمجهايان ٿي ٻنهين پيء پٽن کي. سمجهائڻ جا ڪونه اٿئي، پنو لکي ٻاهر در تي هڻي ڇڏجانء ته هي اسان جي گهر نه اچن. يا وري اهو پنو پاڻيء ۾ ملائي انهن ٻنهي پيء پٽن کي پيار ته ڪو ڳالهه سمجهه ۾ اچين، پر خاص طور تي مامي اتراديء جو خيال ڪجانء، منهنجي گهر ۾ اچي ئي نه. ادا ڀورل، مان هاڻي سمجهي ويو آهيان ته ادي نورل جي منهن ناهي چڙهڻو هاڻي، باقي هاڻي بابي کي به ڳالهه ڪن ۾ وجهندس. ڪن ۾ ڳالهه وجهڻ سان ڪجهه ڪونه ٿيندي پٽ، يا ڪن مان ڪراس ڪرائي دماغ ۾ وجهيس. من ڳالهه کي سمجهو، آيو پيء پٽ نرڄا. ادي تون وڃ ماني کڻي آ، بک لڳي آ ڏاڍي. اهو ڏٺي، اتي ئي سمجهي ويس بابا، اتي ئي سمجهي ويس مان ڳالهه کي. ڀليار آهي تنهنجون لک ڀلايو. اسان پاڻ تنهنجو وچوڙا ڳالهيون پيندي ڳايون ڀليار آهي. حاجي صاحب مون کي ته لڳي ٿو ان نورل ۽ ڀورل وارن جي لاڳيتو ڦٽي آ. ڇا ٿيو؟ ڇا ٿيو؟ ها؟ ڀلا انهي ڀونرل تي ڪو ڪيس لڳو ڇا؟ يا ڪورٽ سڳوريء نورل کي ڦاهيء جو حڪم ڏنو آ؟ ڇو ته نورل ۽ ڀورل وارن جو ازلي دشمن اهو اتراڌي مامو هتي لٿل آ لٿل. اڄ سڀاڻي جهيڙو ٿئي ئي ٿئي حاجي صاحب. ته پوء هن نورل سان گڏ اهو ڀورل به کائيندو نه جيل جو واء. اڙي جيل جو واء نه، هوا چئبي آ هوا. ڇڏ سيٺ صاحب، ان هوا جو نالو نه وٺ، اها بي وفا آهي. اڙي هوا کي هڻ بندوق، مان ان اتراديء سان ڳالهايان ته ان نورل کي ڪڏهن ٿو اندر ڪرائي. ان جو به نمبر اٿئي ڇا؟ اڙي چريا، تون ته ڪو صفا موڳو ئين، الائي وات پٽيو ئي. مان پنهنجن دشمنن جون لسٽون، نمبر، ان نورل پورل جا اهي نمبر نيٽ تان ڪڍرائي وڃو، نيٽ تئون. باقي انهي اتراديء جو نمبر ته مون کي حاجاڻيء وٽان ملي ويو هو، جڏهن نه هتان هوء ڪاوڙجي هلي وئي هئي اوڏهه. ڪاڏي هو، ڪاڏي هو، ڪاڏي. هوندئي، هوندئي ڏسان. ڪاڏي هو. ويهي جا ويهي الله. نه ته نه ڪانه ٿي پونئي ڇا؟ ياراني. لڳو لڳو. هيلو. هلو اٿو هلو. هيلو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.